Bolsa! Ogni bolsa! Bolsa! Biblia bolsa! Ogni alzane! آقا عگول با شما مریضم و دوامو از تو میخوام. ها کی bu musunay بگو برارزه ای تو میکنده جو خواه بگرزه هرای بزای میگوشه پرده دوسس تی دادوجی میخواب و رشته واسس ندونی که مقاوتیل خروسم دنیا تا دنیا موانه بخوسم قصانه تا قصیسی اینم دیشه بیدر بونیشم آخه بوینم چیچه. آقا عگول دستم به دامنتون الهی سالم بمونه تنتون. خونه او دامون که مداده دانم عگول چیچه کی گفت عگول نامم ما که علی نبوتی در چیسه چیچه گمودی تی گمودی کیسه. راستش خونم کثیف و ناسالمه، بدبختی هم از خونمه، حالیمه، هوای سینم همش گرفته است، یه عمره که حواس بنده رفته است، بس که نمیتونم شبا بخوابم دلم میخواد سگ بشم و بلابم. نوکرتون والایی هم کیش توست، دوایی خواستیم که میگم پیش توست. ما که علی نبوتی در چیسه چیچه گمودی تی گمودی کیسه جور دیگه من نیمه بگی تی درده تا که مو فشک لگونم تی ارده. ای بابا گفتیم تو دیگه حالیته، دعوای ما کشمش بقالیته، نفهمیدی چطور بگیم ای آقا؟ شما که ما رو کرده این کله پا. آقا میخوام از هر چی شر خلاص شم، اونجوری که لیلا دلش میخواد شم، میخوام بشم بیخیه هر شروبه، اون طرفی پول پولکی و لیده. حالا دیگه فهمیدم و میدونم رمان و شعر نمیشه آبونونه. دبتی کوچه بای پوشخاله با پیست پامودو رفت ساله خیال نکن مو بی کلاس تزم عگول چیچه مو گارسیا مارکزم 3 سال تنهای مو آبکی جور دیگه بلویشتم آب چالکی اگرچه مو خیلی چاس پاسم می اولم شعرم یعنی پازم ای جون ریکن از بدشت برر آخو نفهمسم تب به شعر چی کار حالا نخواستیم بخونی برخصه یا بشناسی حافظ یا ریتسوسه ای تو که عین بشکس خاصی تو مشکل که مولوی بشناسی تو که گونی شرکتی اوسیسه چی لازم بودونی سعدی کیسه نخواست بشی شاعر خونتی جونه خرچی دونه قیمت زعفرانه بسر اینو رات رایی بکن یه جور توی تلخوص ماوی بکن. قسم به قلم که سرحدینه گلگوده زبان پرحدینه قسم به قلم که چشم نور روشن کنه تاریک گوره مون شعر بمی گاسپروشونه ویتم قلم خدا زبونه. شعر آب تیسکری ورودن خب اوجری شون جون ترودن ما چرکی کنه تی جون شونه تی آبادی به ما چورشونه.
ایبینا بودتنه کنا جتا بوت وچین تو بیه ایسپرمه خوبان خاک جیتچین کوم رب مبده او تا نبوبی میغوش چت پور پوره دخله میدیل از دوباره من هپچین تنی همبام نخنم می درونه چلک چنز ای درون چوره بیرون آبد بخ خانه بجین سر جور اوره که شو سو کنه علتی تی چرا هیچ کس من نکشته او بی جرگه یه پیتین مخصم یه چی بو بی که او جور متبی تا اصلا دن کتبی می پرسا یعنی زمین مگه جوغ دبو می جده نوله بوت خدا اگه گلباغ خنی او کلمه جنسی بنچین ایره تا سیونه مو پرکنم آتیش ایس سر اتفاق جون من افتو سامون مبچید اتفاق جون من افتو سامون مبچید دقیقاً اینو لمس کردم و دیدم که جوانهایی که دارن بزرگ میشن کاملا از فرهنگ ما بری شدن و از ارزش‌های فرهنگی ما یه جورایی دوری میکنن. بازم میگم همون الزام این که این مسئله فرهنگ مرگی داره ایجاد میشه و خیلی وقت این مسائل داره از یاد میره سبب شده که من توجهی به اون نوشته‌هایی که تو خونه مونده نکنم و بیام این کار رو بکنم.